جواني ماڻي جواني يار، کولي ڪارا ڪنڍڙا وار، ڳاڙهيء کٽ تي جڏهن ويهين، منهن ويڙهي ويهندو ڪر، جواني ماڻي جواني يار. او وڳي يا ٺهندو رهندو، ڪجل ريهه پائين ٿو. ٻڌو اٿم ته ٿوري لالي لبن کي به لائين ٿو. او وڳي يا ٺهندو رهندو، ڪجل ريهه پائين ٿو. ٻڌو اٿم ته ٿوري لالي لبن کي به لائين ٿو. اهي چهري جا چمڪار، چمڪائي ڀيڻا وار، ڳاڙهيء کٽ تي جڏهن ويهين، منهن ويڙهي ويهندو ڪر، جواني ماڻي جواني آ. واھ واھ موبا واھ. او لڪي ويهه لوئي ويڙهي، اسان کي آزاريندين، وڏا خون ڀرڻا پوندئي، اگر ماڻهو ماريندين. او لڪي ويهه لوئي ويڙهي، اسان کي آزاريندين، وڏا خون ڀرڻا پوندئي، اگر ماڻهو ماريندين. اهي چهري جا چمڪار، چمڪائي ٻيڻا وار، ڳاڙهيء کٽ تي جڏهن ويهين، منهن ويڙهي ويهندو ڪر، جواني ماڻي جواني آ. او نظار جي خاطر توڏي سڄو تر به آيو آ. غلام نبي گڏ تن سان مهيسر به آيو آ. واه سائين واه. او نظار جي خاطر توڏي سڄو تر به آيو آ. غلام نبي گڏ تن سان مهيسر به آيو آ. طلبين ٿا سڀ دم ديدار، تو تي ننڍڙا ٻڍڙا ٻار، ڳاڙهيء کٽ تي جڏهن ويهين، منهن ويڙهي ويهندو ڪر، جواني ماڻي جواني يار. واه سائين بابا واه واه سائين واه بابا واه زبردست زبردست دوستو هي هيو اسان جو بهترين آرٽسٽ ۽ بهترين راڳي محب گوپانگ صاحب جنهن غلام نبي مهيسر جو خوبصورت گيت ٻڌايو. هي گيت توهان ڪيترو وقت اڳ ۾ ڳائيندا آهيو بابا؟ اسان جي ڪوشش هوندي آهي ته جيڪي به ٽائيم ۾ دوست چون ته ان کي اسان سٺي شيء هڪڙي ٻڌايون جيئن ادا ممتاز کي ته ان کي شوق هوندو آهي جڏهن چوندو آهي يار ٻه ٽي محب گانا ٻڌاء هن مهل به هڪڙو عرض ڪيائين پر هڪڙو دل تي اهو خيال بيٺو جيڪو مان توهان جي اڳيان پيش ڪيو. بلڪل ادا ۽ اسان جا پسند ڏسندڙ توهان جو قمبر وارو ڪڏهن گهمڻ آ قمبر اهو تمام گيت مشهور ٿيو ۽ تمام منهنجي هن فيس بڪ جي پيج تي ائين ٻه ٽي لک ويوز ان کي اچي ويا ۽ دوستن فرمائشون ڪيون ته وري محب جا توهان رکندا ڪيو گيت. وڏي مهرباني دوستن جي ائين ئي سنگت ۾ ائين ويٺا ئي هياسي ته وري دوستن عرض ڪيو اهو گانو جيڪو قمبر وارو منهنجو هليو تمام ۾ تمام ۽ جتان به مان شهر مان گذران پيو يا ٻئي هنڌ ڪٿي ويم ته به چون پيا يار قمبر جو گانو جيڪو آهي تنهنجو اسان ڏاڍو ٻڌوسين. اها سڀني جي مهرباني آهي. وڏي مهرباني لک لائق.